أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەت-تەپسىرۇل مۇيەسسەر مۇشۇ تەپسىرنىڭ ئۈستىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەنپال سۈرىسىنىڭ بېشىغا كېلىپ، ياكى ئەنپال سۈرىسىنىڭ ئۆزىگە توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن ئىنشائاللا دەرسىمىزنى يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك هم المؤمنون حقا، لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون. يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين. ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. صدق الله العظيم. ئايەتى كەرىمىنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئى مۇھەممەد! ساھابىلىرىڭ غەنىيمەتلەرنى قانداق تەقسىم قىلىشىڭ توغرۇلۇق سەندىن سورىشىدۇ. ئۇلارغا ئېيتقىنكى، غەنىيمەتلەر توغرىسىدا ھۆكۈم چىقىرىش ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە خاستۇر. ئاللاھتىن قورقۇڭلار. ئىختىلاپ قىلىشماي ئىتتىپاق بولۇپ ئاراڭلارنى تۈزۈڭلار. ئەگەر سىلەر مۆمىن بولساڭلار. ئاللاھقا ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىڭلار. پەقەت ئاللاھ ياد ئېتىلسە، دىللىرىدا قورقۇنچ پەيدا بولىدىغان، ئاللاھنىڭ ئايەتلىرى تىلاۋەت قىلىنسا، ئىمانى كۈچىيىدىغان، پەرۋەردىگارىغا تەۋەككۈل قىلىدىغان كىشىلەرلا كامىل مۆمىنلەردۇر. ئۇلار مۇكەممەل رەۋىشتە ناماز ئوقۇيدۇ. ئۇلار بىزگە رىزىق قىلىپ بەرگەن پۇل-مالدىن خۇدا يولىدا سەرپ قىلىدۇ. ئەنە شۇلار ھەقىقىي مۆمىنلەردۇر. ئۇلار پەرۋەردىگارنىڭ دەرگاھىدا يۇقىرى مەرتىۋىلەرگە، مەغپىرەتكە ۋە ئېسىل رىزىققا، يەنى جەننەتنىڭ تۈگىمەس نېمەتلىرىگە ئېرىشىدۇ. غەنىيمەت تەقسىماتى توغرىسىدىكى ھۆكۈمنىڭ ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە خاس قىلىنغانلىقىنى ئۇلارنىڭ ياقتۇرمىغانلىقى پەرۋەردىگارىڭنىڭكى سېنى ھەقلىق رەۋىشتە ئۆيۈڭدىن، يەنى ئۆيۈڭ جايلاشقان مەدىنىدىن ئۇرۇشقا چىقىرغانلىقىنى ئۇلارنىڭ ياقتۇرمىغانلىقىغا ئوخشايدۇ. مۆمىنلەردىن بىر گۇرۇھ ئادەم دۈشمەنگە قارشى ئۇرۇشقا چىقىشنى ئەلۋەتتە يامان كۆرىدۇ. ئۇلار گويا ئالامەتلىرى كۆرۈنۈپ تۇرۇۋاتقان ئۆلۈمگە ھەيدىلىۋاتقاندەك، ھەقىقەت ئايدىڭلاشقاندىن كېيىن، ھەقىقەت، يەنى ئۇرۇشقا چىقىش مەسىلىسى ئۈستىدە سەن بىلەن مۇنازىرىلىشىدۇ. ئۆز ۋاقتىدا ئاللاھ ئىككى گۇرۇھ، بىرى مۇشرىكلار كارۋىنى، يەنە بىرى مۇشرىكلار قوشۇنىدىن بىرىنىڭكى قولۇڭلارغا كەلتۈرۈۋېلىشنى ۋەدە قىلدى. سىلەر قورالسىز گۇرۇھنىڭكى، يەنى كارۋاننىڭ قولۇڭلارغا كەلتۈرۈلۈشىنى ياقتۇردۇڭلار. ئاللاھ ئۆز سۆزلىرى ئارقىلىق ھەقنى ھەق قىلىشنى، يەنى ئىسلام دىنىنى ئۈستۈن قىلىشنى، كاپىرلارنىڭ يىلتىزىنى قۇرۇتۇۋېتىشنى خالايدۇ. ئاللاھ گۇناھكار ئادەملەرنىڭ ياقتۇرمىغىنىغا قارىماي، ھەقنى ھەق، يەنى ئىسلامنى ئاشكارا قىلىدۇ، باتىل، يەنى كۇپۇرنى بەربات قىلىدۇ. خوش. سۈرەتۇل ئەنپال. بۇ ئەنپال دېگەنلىكنىڭ ئۆزى قورالسىز، نېمە، ئۇرۇشسىز، قان تۆكمەستىن، ئارتۇق چىقىم بولماستىن، ئۇرۇش چىقىم بولماستىن، مانداق قىلىپ ئولجا كەلگەن ئولجا نېمە، ئەنپال دېيىلىدۇ. غەنىيمەت دېگەن بىراز قان تۆكۈش بىلەن، ئۇنىڭغا بىراز بەدەل تۆلەش بىلەن، قارشى تەرەپ بىلەن ئوخشاش دەرىجىدە، مەسىلەن، ياكى ئۇنىڭدىن ئاز ياكى جىقراق، ئۇنىڭغا نۇرغۇن قۇربان بېرىش، شېھىتلىك بېرىش، چىقىم تاۋلىشىش بىلەن قولغا كەلگەن بۇ غەنىيمەت. ئەمما ئەنپال ئارتۇق چىقىم بولماستىن. سۈرەتۇل ئەنپال. بۇ سۈرە بۇ سۈرە مەدىنە نازىل بولغان ئايەت بولغان بولۇپ، بۇ 75 ئايەتكەن ھەممىسى. 75 ئايەت. بۇ ئاساسەن بۇ ئايەت مۇشۇ تەشرىئ تەرىپىگە، قانۇنى ئىلاھىي تەرىپىنى، شۇنىڭغىراق جانلاندۇرۇپ، شۇنى بايان قىلىشقا، شۇنىڭغا ئېھتىمام بۆلگەن بۇ ئەنپال سۈرىسى. خۇسۇسەن، مەسىلەن، مۇشۇ جىھاد، ئاللاھ يولىدا غازات، جىھاد ئېلىپ بېرىلغان، ئېلىپ بېرىش جەريانىدا، مەسىلەن، قانداق مۇئامىلىدە بولۇش دېگەندەك، مۇشۇنىڭغا ئوخشاش ئىشلار. مۇنداق بىر مۆمىنلەرگىچۇ ئىلاھىي بىر يېتەكچى، مۇشۇ ئۇرۇش، غازاۋات، جىھاد جەريانىدا قانداق ھەرىكەتتە بولۇش، قانداق تەييارلىقتا بولۇش، قارشى سەپكە قانداق ئۇنىڭغىچۇ مۇئامىلىدە بولۇش، مۇشۇ ھەقتە بىر ئىرشادات ئېلىپ بارىدىغان بۇ بىر سۈرە. بۇ سۈرە ئاساسەن شۇ غەزۋەتۇل بەدر كۇبرانىڭكى ئارقىسىدىلا چۈشكەن سۈرە بۇ. سۈرەتۇل ئەنپال. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. كى ئۇ ئاللا راھمان. پۈتۈن ئىنسى جىن، جان-جانىۋارلار، پۈتۈن زادى داببە، ئاشۇ ماڭىدىغان، ئۆمىلەيدىغان قۇرت-قوڭغۇز، ھەتتا مىكروبتىن تارتىپ، ھەممىسىگە رىزقى بەرگۈچى، رەھىم قىلغۇچى، مۇشۇنداق بىر زاتنىڭ ئىسمى بىلەن. ئەر-رەھىم، خاسسەتەن ئالەم ئاخىرەتتە كۆڭۈل ئارزۇسىغا لايىق، راھەت بولغان جەننەت بىلەن مۇئمىنلارغا ياكى مۇئمىنلارغىلا ھازىرلىغان، ئۆزىنىڭ نېمىتىنى ھازىرلىغان، شۇ يەردە رەھمى قىلىدىغان زاتنىڭ ئىسمى بىلەن باشلايمەن دېمەكچى. بۇنىڭدىكى يۇقىرىدا دەپ ئۆتۈپ كەتتۇق. بىسمىللا، ئۇ جار مەجرۇر، مەھزۇپقا مۇتەئەللىق. ئۇسمۇ ئەبتەدىئۇ دېگەندەك. بۇنىڭكى، مەسىلەن، نېمە ئىش قىلماقچى بولغان بولساق، بۇ شۇ قىلماقچى بولغان ئىشىمىزغا مۇتەئەللىق بولىدۇ بۇ يەردىكى ھەرپ جارنىڭ مۇتەئەللىقىسى. مەسىلەن، بىز بۇ قۇرئان ئوقۇماقچى بولدۇق. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەقرەئۇ. بىر دەرس باشلىماقچى بولدۇق. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەبتەدىئۇ. بىر نەرسە يېمەكچى بولدۇق. بىسمىللاھىررەھمانىررەھىم، ئەئكۇلۇ. ئىچمەكچى بولدۇق، ئەشرەبۇ. ناماز ئوقۇماقچى بولغان بولساق، بىسمىللاھىررەھمانىررەھىم، ئۇسەللى دېگەنگە ئوخشاش. بىزنىڭ ئاشۇ قەرىنە ھالىيە شۇ ئۇقتۇرىدۇ، يەنىكى بۇ بىسمىللا جار ۋە مەجرۇرنىڭ مۇتەئەللىقىسىنىڭ نېمە ئىكەنلىكىنى، بىز نېمە ئىش قىلماقچى بولغان بولساق، نېمە دېمەكچى بولغان بولساق، شۇ بىزنىڭكى ئەقۋال ۋە ئەفئالىمىزغىچۇ مۇتەئەللىق بولىدۇ بۇ. خوش. يسألونك عن الأنفال. يسألك أصحابك أيها النبي عن الغنائم يوم بدر كيف تقسمها بينهم. قل لهم إن أمرها إلى الله ورسوله فالرسول يتولى قسمتها بأمر ربه فاتقوا عقاب الله ولا تقدموا على معصيته واتركوا المنازعة والمخاصمة بسبب هذه الأموال وأصلحوا الحال بينكم والتزموا طاعة الله ورسوله إن كنتم مؤمنين. فإن الإيمان يدعو إلى طاعة الله ورسوله. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەندىن سېنىڭ ساھابىلىرىڭ بۇ بەدر ئۇرۇشىدىكى غەزۋەتۇل بەدرۇل كۇبرا كۈنىدە يۈز بەرگەن بۇ ئۇرۇشنىڭكى ئولجىلىرى ھەققىدەچۇ سورايدۇ. نېمىسىدىن؟ قانداق ئۇلار ئارا تەقسىم قىلىش بارىسىدا. مۇندىن بۇرۇن، مەسىلەن، ئۇ ئۇرۇشلاردا ئۇلار، مەسىلەن، كىم قانچىلىك تۆھپە قوشقان بولسا ئۇرۇشتا، كىم جىقراق بەدەل تۆلىگەن بولسا، ئۇ تەقسىمات شۇ بويىچىراق بولىدىكەن-دە. شۇڭلاشقا بۇلار قانداق تەقسىم قىلىش ھەققىدە سورايدۇ. دېگىنكى ئۇلارغا، بۇ مۇستەپتىنغا، بۇ سورىغۇچىلارغا چوقۇم بۇ تەقسىمات ئىشى، بۇ بەدر كۈنىسىدىكى قولغا كەلگەن بۇ ئولجا غەنىيمەتلەرنىڭكى تەقسىمات ئىشى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئائىت. ئاللا، ئاللانىڭ رەسۇلى قانداق مۇشۇ ھۆكۈم چىقارغان بولسا، قانداق ئۇنىڭچۇ تەقسىمات ئىشىنى ئورۇنلاشتۇرغان بولسا، شۇ بويىچە بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ئولجىنىڭكى، غانائىمنىڭكى، غەنىيمەتنىڭكى تەقسىماتىغا پەرۋەردىگارنىڭ بۇيرۇقى بىلەن، ئۆزلەر ئەمەس، پەرۋەردىگارنىڭ بۇيرۇقى بىلەن بۇ ئىشلارغا مەسئۇل بولىدۇ، ئىگە بولىدۇ. ئۇنداق بولغاچ، ئاللادىن قورقۇڭلار. مەن ئانچە قىلمە، مەن مانچە قىلمە دەپ، ئاراڭلاردا دەتالاش تارتىش قىلىپ، بۇنداق قىلماڭلار. مەن مۇنچە مۇشرىكلارنىڭ كاللىسىنى كەستىم، مانچە ئادەمنىڭ قېنىنى چاچتىم، مۇنچە كاپىرنىڭ دەپ، شۇ بويىچە مەن جىق ئالىمەن، ئاز ئالىمەن دەپ يۈرمەڭلار. ئاللادىن قورقۇڭلار، بۇ خىل تالاش تارتىش قىلماڭلار بۇ ئاراڭلاردا. ئۇ ئاللاھقا قارشى چىقىشقا، ۋەلا تۇقدىمۇ، ئۇنىڭ ئۈچۈن ھەرگىز ئۇنىڭغا ئىقدام قىلماڭلار، ئۇنىڭغا يەنە قەدەم قويماڭلار ياكى ئۇنىڭ ئۈچۈن، ئۇنىڭغا جۈرئەت قىلماڭلار. ۋە بۇ ماللار سەۋەبلىك ئاراڭلاردا دەتالاش تارتىش، جېدەل ماجىرا، بۇ ئىشلارنى تاشلاڭلار. ئاراڭلارنى ياخشىلاڭلار، ئوڭشىڭلار، تېخىمۇ سېپىڭلار مۇستەھكەم بولسۇن. ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىشنى ئۆزۈڭلارچە لازىم تۇتۇڭلار. بۇ ئىتائەتتىن ھېچ ئايرىلماڭلار. ئەگەر سىلەر ھەقىقەتەن مۆمىن بولساڭلار، چوقۇم ئىمان دېگەن ئاللاھقا تائەت قىلىش، ئاللاھنىڭ رەسۇلىغا تائەت قىلىشقا چاقىرغان نېمە بۇ. ئۇنداق بولغان سىلەر مۆمىن بولغان بولساڭلار، بۇ تالاش-تارتىشنى تاشلاڭلار. إنما المؤمنون بالله حقا هم الذين إذا ذكر الله فزعت قلوبهم وإذا تليت عليهم آيات القرآن زادتهم إيمانا مع إيمانهم لتدبرهم لمعانيه وعلى الله تعالى يتوكلون فلا يرجون غيره ولا يرهبون سواه. چوقۇم ئاللاغا ھەقىقەتەن ئىشەنگەن مۆمىنلار، ئۇلارغا ئاللا تىلغا ئېلىنسا، ئاللا بىر-بىر زىكىر قىلىنسا، قەلبى تىترەپ كېتىدۇ. ئۇلارغا قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرى ئوقۇلسا، ئۇلارنىڭ ئىمانىنىڭ ئۈستىگە ئىماننى قوشۇپ، ئىماننى زىيادە قىلىدۇ. ئىمانغىچۇ ئىمان قوشىدۇ. نېمە ئۈچۈن؟ بۇ مۆمىنلەرنىڭ ئۇ قۇرئانى كەرىمنىڭ مەنا مەزمۇنلىرىنى تەدەببۇر قىلىپ، تەئەققۇل قىلىپ، ئۇنى ئوبدان نېمە قىلغانلىقى ئۈچۈن، بىلگەنلىكى ئۈچۈن، ئۇنى ئوبدان ئويلىنىپ، ئۇنىڭدىن ئىبرەت ئېلىپ، ئۇنى ئالغانلىقى ئۈچۈن. ئۇلارنىڭ قۇرئاننىڭ مەنىلىرىنى تەدەببۇر قىلغانلىقى ئۈچۈن ئۇلارنىڭ ئىمانىغا ئىمان قوشىدۇ بۇ قۇرئانى كەرىمنى ئۇلارغا تىلاۋەت قىلغانلىق. ئۇنداق بولغاچ، ئۇ مۆمىنلار ئاللاھقىلا تەۋەككۈل قىلسۇن بەس، باشقىلارغا ئەمەس. ئاللاھنىڭ غەيرىدىن ھېچبىر نەرسىنى ئۈمىد كۈتمىسۇن، ئاللاھتىن باشقا ھېچبىرسىدىن قورقمىسۇن. الذين يداومون على أداء الصلوات المفروضة في أوقاتها ومما رزقناهم من الأموال ينفقون فيما أمرناهم به. ئۆز ۋاقتىدا بۇ بېكىتىلگەن بەش نامازنى ئادا قىلىشقا ئەستايىدىل بولۇپ، مۇشۇنىڭ ئۈستىدە داۋاملاشقانلار ۋە ئۇلارغا بىز بەرگەن مال-مۈلۈكتىن رىزقى بەرگەنلەر. ئۇ بىز بەرگەن رىزقىنىڭ ئۆزىدىن، بىز ئۇنى بۇيرۇغان بويىچە نەپقە قىلغانلار، پۇل خەجلىگەنلەر، ئاللا يولىدا، يەنى ئىقتىسادىي سەرپ قىلغانلار، ئەنە شۇلار بولسا، هؤلاء الذين يفعلون هذه الأفعال هم المؤمنون حقا ظاهرا وباطنا بما أنزل الله عليهم، لهم منازل عالية عند الله وعفو عن ذنوبهم ورزق كريم وهو الجنة. ئەنە شۇلارنىڭ ئۆزى ھەقىقەتەن نېمە قىلىدىغانلار؟ بۇ ئىشلارنى قىلىدىغان، بىجا كەلتۈرىدىغان ھەقىقەتەن مۇئمىنلار. ئىچكى ۋە تاشقى جەھەتتە ئومۇمەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ماسلاشقان ھالدا، ئاللا ئۇلارغا چۈشۈرگەن قائىدە پىرىنسىپقا ئەمەل قىلغان ھالدا، زاھىرەن ۋە باتىنەن نېمە بولغانلار؟ ھەقىقەتەن مۇئمىن بولغان مۇئمىنلار ئەنە شۇلار بۇ. ئۇلار ئۈچۈن ئاللانىڭ ھۇزۇرىدا ئەڭ يۇقىرى نېمە بار؟ ئورۇن بار. ۋە ئۇلارنىڭكى گۇناھىدىن ئەپۇ قىلىۋېتىش بار. جەننەتتىن ئىبارەت بولغان ئېسىل رىزىقلار بار. كما أنكم لما اختلفتم في المغانم فانتزعها الله منكم وجعلها إلى قسمه وقسم رسوله صلى الله عليه وسلم. كذلك أمرك ربك أيها النبي بالخروج من المدينة للقاء عير قريش، وذلك بالوحي الذي أتاك به جبريل مع كراهة فريق من المؤمنين للخروج. قانداقكى چوقۇم سىلەر قانداق قىلدىڭلار؟ بۇ غەنىيمەت بارىسىدا، ئولجا بارىسىدا ئىختىلاپات قىلىشقا قىلغانتىڭلار. بۇ ئىختىلاپاتنى ئاللا سىلەردىن كۆتۈرۈۋاتقان، تارتىپ ئېلىۋاتقان. بۇ غەنىيمەتنى ئۆزى ۋە ئۆزىنىڭ پەيغەمبىرىنىڭكى تەقسىماتى بويىچە بولىدىغان قىلغان. شۇنىڭغا ئوخشاش، سىلەر مۇشۇنىڭغا ئىختىلاپ قىلىشىپ قالغاندا غەنىيمەت بارىسىدا، شۇنىڭغا ئوخشاش بۇيرۇدى سىلەرنى پەرۋەردىگارىڭلار، پەرۋەردىگارىڭ، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەدىنە مۇنەۋۋەردىن بۇ قۇرەيش كارۋانلىرىغىچۇ ئۇچۇشقا، مۇشۇنىڭغا چىقىشقا بۇيرۇدى. بۇنىڭ ئۆزى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساڭا كەلگەن ۋەھىي بىلەن بولدى، بۇ ئۇچۇشنىڭ ئۆزىمۇ. ئەبۇ سۇپيان باشلىقىدىكى بىر مۇنچە كارۋانلار، بۇ شام تەرىپىدىن، مەككە تەرىپىگە ئۆتكەندە، بۇ كارۋانلارنىڭ كەلگەنلىكىدىن خەۋەر تاپقان رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئەسھابىلىرى بۇنىڭغا كارۋان ئېلىش مەقسىتىدە، ئۇنىڭدىكى مەككىدە قېلىپ قالغان مال-ماتا، ئۆي-ۋاران، شۇنىڭ تەۋىزى، شۇنىڭكى تولدامىسى، شۇنىڭ ئورنىدا، بىز ئۇ يەردىكى نۇرغۇن نەرسىنى قالدۇق، ھەم بۇ بىز ئالىمىز دېگەندەك بولۇپ، ئەسلى كارۋاننى ئېلىش مەقسەتتە، شۇنى قولغا چۈشۈرۈش مەقسەتتە چىققان. بۇنىڭ ئۆزى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەپ كەلگەن ۋەھىي بىلەن بولدى، ئۆز-ئۆزەڭچە ئەمەس بۇ. شۇ ھالەتنىڭ ئۆزىمۇ يەنە مۇئمىنلاردىن بىر گۇرۇھ ئادەم ئاش چىقىشنى ياقتۇرماسلىق بىلەن بىللە، جىبرىئىل ئەلەيھىسسالام ساڭا مۇشۇ كارۋان ئۇچۇشقىچۇ ۋەھىي قىلدى دەيدۇ. چۈنكى ئۇلارنىڭ ئۆزى تېخى، ئەمدىراق تېخى ھەقىقىي ئىمان ئۇلارنىڭ قەلبىدە ئورۇن ئالمىغان، مۇنداقراق تۇرۇۋاتقان بەزى مۇئمىنلارمۇ بار ئەمدى. شۇنداقلىرى، بىراز لېڭىشىپ قېلىپ، يەردە قانداق قىلىمىز، چىقامدۇق، چىقمامدۇق دەپ قېلىپ قالغاندا، شۇ كارۋان بىلەن ئۇچۇشقىمۇ، قوراللىق قۇرەيشلەرگە ئەمەس، ئاشۇنىڭغىمۇ. يجادلك أيها النبي فريق من المؤمنين في القتال من بعد ما تبين لهم أن ذلك واقع كأنهم يساقون إلى الموت وهم ينظرون إليه عيانا. سەن بىلەن چېكىرىشىدۇ ئۇلار. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، كىم؟ مۇئمىنلاردىن بولغان بىر گۇرۇھ. نېمە قىلىشتا؟ ئۇرۇش، جىھاد قىلىش ھەققىدە، ئۇلار بىلەن بىر مەيدان تۇتۇش ھەققىدە سەن بىلەن بىراز دەتالاش-تارتىش قىلىدۇ. ئۇلارغا چوقۇم ئاشۇ ئىشنىڭكى، ئاشۇ ئۇچقۇشۇش، كارۋان بىلەن ئۇچقۇشۇش ھەقىقەتەن، ئېنىق بولغاندىن كېيىن، قانداق قىلىمىز، ئۇ، بۇ دەپ ئۇلارمۇ ھېلىقى بىرەر خېلى جىق ئادەملەر ئۇ كارۋانلار، ئەبۇ سۇپيان باشلىقىدىكى، ئۇلاردىن نەچچە، شۇ كارۋانلارنى قوغدايدىغان، قىلىچ قالقانلىق، قەلەم يوتقانلىق، نۇرغۇن، ئۇنىڭ قوغدىغۇچىلار قىسىملىرى بولىدۇ-دە، ئۇلارنىڭ قوللىرىمۇ بوش ئەمەس، بىر نەرسە بار. ھەتتا شۇنىڭدىنمۇ قورقۇپ دېگەندەك، بەزى تېخى ئىمانى رەسمىي قەلبىدە ئورنالمىغان قىسمەن بىر پەرىقلەر سەن بىلەن بىر جېدەل قىلىدۇ. تالاش-تارتىش قىلىدۇ دەيدۇ. خۇددى ئۇلارنى ئۆلۈمگە ھەيدەپ مېڭىلغاندەكلا ناھايىتى مەجبۇرىي چىقىپ قالىدۇ يەرگە. خۇددى ئۇلار ئۆلۈمگە ئايانەن ۋە بايانەن، ئاپئاشكارا، ئۆلۈمگە سۆرەپ ماڭغىلغاندەك، ئاشۇنداق مەجبۇر ھال چىقىپ قالىدۇ ئۇلار. مۇنداق ئادەملەر باركى، ئۇلار سەن بىلەن تالاش-تارتىش قىلىدۇ. واذكروا أيها المجادلون وعد الله لكم بالظفر بإحدى الطائفتين العير وما تحمله من أرزاق أو النفير. وهو قتال الأعداء والانتصار عليهم، وأنتم تحبون الظفر بالعير دون القتال، ويريد الله أن يحق الإسلام ويعليه بأمره إياكم بقتال الكفار ويستأصل الكافرين بالهلاك. ئەي رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مۇنازىرىلەشكۈچىلەر، جېدەللىشىپ، تالاش-تارتىش قىلغۇچىلار، ئەسلەڭ ئاللانىڭ سىلەرگە بولغان مۇشۇ ئىككى قوشۇننىڭ بىرىنىڭ بىرلەن غەلىبە ئاتا قىلىشتىن ئىبارەت بۇ ۋەدىسىنى ئېسىڭدىن چىقىرىپ قويماڭلار. يا كارۋانلار قوشۇنى بۇنى قولغا ئېلىش، ياكى بۇ مۇشرىكلارنىڭ قوراللىق كەلگەن ئەبۇ جەھىل رەھبەرلىكىدىكى، بۇ كۈچلىرى. بۇلار ئەمدى بۇ، ئۇلارغا شۇ خەۋەر يېتىپ بولغاندا، ئەبۇ جەھىل مەككىگە، بۇ مۇھەممەد ۋە ئۇنىڭ ئەسھابلىرى، بىزنىڭكى ئەبۇ سۇپيان باشلىقىدىكى بۇ كارۋانلىرىمىز شامدىن كېلىۋاتقان چاغدا بۇ ئالدىن توسۇپ، بۇنىڭدىكى بۇنى ھەممىنى ئېلىۋالماقچى ئىكەن، شۇنىڭ ئۈچۈن بۇنى قوغدىشىمىز كېرەك، دېگەندىن كېيىن، بۇنىڭ شۇ ئەبۇ جەھىل ۋە بۇنىڭكى قانات قۇيرۇقچىلىرى بولۇپ بىرلىككە كېلىپ، ئۇنىڭغا 1000دىن جىقراق كۈچ ھازىرلاپ قوراللىق. نېمە قىلىدۇ-دە بۇنىڭغا؟ بۇمۇ كېلىدۇ. ھەم شۇنى دېمەكچىدە، يا بۇنىڭغا بۇ ئىككى تائىپىنىڭ بىرىكى كارۋانلار تائىپىسى ياكى بۇ دۈشمەنلەر تائىپىسى. ئىككى تائىپىنىڭ قايسى بولسا بولسۇن، ئىككى تائىپىنىڭ بىرىنى ئىختىيار قىلساڭلار، سىلىگە مەن كارۋاننى ئولجا قىلىپ بېرەي. كارۋاندىكىلەر، كارۋان ۋە كارۋاندىكى ماللارنى ئولجا قىلىپ بېرەي. ئىختىيار قىلساڭلار، سىلىگە مەن بۇ دۈشمەنلەرنى، بۇنى مەغلۇبىيەتكە ئېرىشتۈرۈپ، بۇنىڭ بىر ھەيۋىسىنى چۈشۈرۈپ، سىلىگە نۇسرەت ۋە غەلىبە ئاتا قىلاي. ئىككىنىڭ قايسى بولسا مەيلى دەپ، ئىككى تائىپىنىڭ بىرىنى غەلىبە قىلىشتىن ئىبارەت، ئىككى تائىپىنىڭ بىرىگە بولغان زەپەردىن ئىبارەت بۇ ۋەدىسىنى ھېچ ئېسىڭلاردىن چىقىرىپ قويماڭلار. بۇ ئىككى تائىپىنىڭ بىرسى قايسى؟ ئەل-ئىر. ئەل-ئىرى. يەنى بىئىھدە تائىپەتەيندىن بۇ بەدەل بولسۇن بولۇۋېرىدۇ. بەدەل بەئد بولغان بولۇپ، بۇ بولسا كارۋانلار تائىپىسى. وما تحمله من أرزاق. ۋە ئۇنىڭدا رىزقىدىن، مەسىلەن، نۇرغۇن ئاشلىق تۈزلۈك شامدىن ئەپ كەلگەن نەرسىلەر. يېمەك-ئىچمەك، شۇ تۆگىدە بۇ ئۆز ئۈستىگە ئالغان نەرسىلەر. يا بۇنى قولغا ئېلىشىڭلارنى، أو النفير، ياكى ئەبۇ جەھىل باشچىلىقىدىكى بۇ مەككىدىن قوزغىلىپ چىققان بۇ جامائەت، بۇ مۇشرىكلەر جامائەسى، بۇلارنىڭ ئۈستىدە غەلىبە قىلىشتىن ئىبارەت، زەپەر تېپىشتىن ئىبارەت بۇ ۋەدىنىڭ ئۆزىنى ئاللا ۋەدە قىلغانتى، بۇنى ھېچ ئېسىڭدىن چىقىرىپ قويماڭلار. ئۇ نەپىر بىلەن بولغان ۋەدە قانداق دېسە، ئۇ سېنىڭ دۈشمەنلەر بىلەنچۇ بىر مەيدان ئېلىشىش، بۇلار بىلەن بىر تۇتۇشۇش ۋە ئۇ دۈشمەنلەر ئۈستىچۇ غەلىبىگە ئېرىشىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۇشۇنداق ۋەدىسى بار. بۇ ۋەدىنىچۇ ئېسىڭدىن چىقىرىپ قويماڭلار. سىلەر بولساڭلار، كارۋانغا بولغان غەلىبىنى ياخشى كۆرىسىلەر. نېمە بىلەن، نەپىر بىلەن ئۇرۇش قىلماستىن. بۇلارنىڭ نېمىدە، كارۋانلارنىڭ قولىدا قورال-ياراغ بۇ بولسىمۇ ئاز. ئەمما بۇنىڭغا ئالساق جىق ھېلىقى مال-مۈلۈك ئېرىشىمىز، جىق ئادىمىمىز چىقىم بولمايدۇ. شۇڭلاشقا بىز بولساق، ئاشۇ كارۋاننى ئولجىغا، قولغا ئەپلىكىلا بولدى قىلساق دەيسىلەر. ئەمما باشقا مۇشرىكلەر پەرىقىسى بىلەن ئۇرۇش قىلىشنى خالىمايسىلەر. سىلەر بولساڭلار زەپەرنى ياخشى كۆرىسىلەر، كارۋان بىلەن ئۇرۇش قىلماستىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ئىسلامىيەتنى ئەمەلىيلەشتۈرۈشنى مۇشۇنى مەقسەت قىلىدۇ. ئالەم شۇمۇل يېيىشنى مەقسەت قىلىدۇ. ئىسلامىيەتنىڭكى ئۇرۇقىنى، تۇنجى ئۇل قۇرۇلۇشىنى مۇشۇ يەردىن بېسىپ، ئۇل بېسىپ، كېڭەيتىپ، يۈكسەكلىتىپ، غولىتىشنى مەقسەت قىلىدۇ. پۈتۈن ئالەم شۇمۇل شەرق ۋە غەربچۇ يېيىشنى مەقسەت قىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ويعليه بأمره إياكم بقتال الكفار. ۋە ئۇ ئىسلامىيەتنىچۇ ئۈستۈن قىلىشنى بايراق مەقسەت قىلىدۇ. ئىسلامىيەتنىڭ بۇيرۇقىنىڭ، بايرىقىنىڭ ۋە شەنى شەۋكىتىنىڭ پۈتۈن شەرق ۋە غەربتە لەپىلدەپ جەۋلان قىلىشنى مەقسەت قىلىدۇ. ئاللانىڭ سىلىگە بۇيرۇشى بىلەن، نېمىگە بۇيرۇشى بىلەن؟ كاپىرلارنىڭ كاللىسىنى كېسىپ، ئۇلارنى ئۆلتۈرۈپ، ئۇلارغا ئۇرۇش ئېچىش بىلەن ۋە كاپىرلارنىچۇ ھالاك قىلىش بىلەن تۈپ يىلتىزىنى قۇرۇتۇپ، يۇلۇپ تاشلىۋېتىشنى، مۇشۇنى مەقسەت قىلىدۇ. سىلەر ئانى مەقسەت قىلسا، ئاللا بۇنى مەقسەت. ليعز الله الإسلام وأهله ويذهب الشرك وأهله ولو كره المشركون ذلك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ نېمىنى مەقسەت قىلىشچۇ؟ بۇ نەفىرنى، بۇ ئىرنى مەقسەت قىلماي، كارۋاننى مەقسەت قىلماي، بۇ مۇشرىكلار جامائەسى، ئەبۇ جەھىل باشلىقىدىكى بۇنى مەقسەت قىلىشى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسلام ۋە ئىسلام ئەھلىنى ئىززەت، كارامەت، ھۆرمەت، شاراپەتكە ئېرىشتۈرۈش ئۈچۈن، ئۇلارنى ناھايىتى قەددىنى يۇقىرى كۆتۈرۈش ئۈچۈن ۋە شىرك ۋە ئەھلى شىركنىڭچۇ ھەيۋىسىنى بىر قاتار، بۇنىچۇ كەتكۈزۈپ، بۇنى بىر ھەيۋىسىنى شامالغا سۈرۈۋېتىش ئۈچۈن، مۇنداقچە ئېيتقاندا. گەرچە بۇ ئىشنىڭ ئۆزىنى مۇشرىكلار ياقتۇرمىغان بولسىمۇ، دەيدۇ. خوش. ئەمدى ئايەت كەرىمىدە بەزى بىر بالاغىي تەرىپىگە بىر قاتار دەپ ئۆتىمىز. أولئك هم المؤمنون حقا. أولئك هم المؤمنون حقا. بۇ يەردە ئەمدى ئىسم ئىشارەت بەئىد بىلەن كەلتۈرۈلدى. ئىسم ئىشارەت يىراققا ئىشارەت قىلىنغان نېمە بىلەن؟ ئىسم ئىشارەت بىلەن. گەرچە ئۇ مۇسۇلمانلار كۆل، ئاشۇ مەيداندا، ئاشۇنىڭ ئۆزى بولغان بولسىمۇ، يىراققا قوللىنىدىغان ئىسم ئىشارەتكەن شۇنداققۇ، ئەنە، يېقىنغا ئىشارەت قىلىدىغانلار بار، ھازا دېگەندەك. ئوتتۇرا ھال، ئوتتۇرىدىكى بەك يىراق ئەمەس، يېقىن ئەمەس. ئۇنىڭغا ئىشارەت قىلىدىغىنى بار. مەسىلەن، زاكە دېگەندەك، تىلكە دېگەندەك. ۋە ئېنىڭدىن باشقىچۇ، ئۇزاققا قوللىنىدىغان ھەرپلەر بار. زالىكە، ئۇلائىكە دېگەندەك، زالىكەل كىتابۇ لا رەيبە فىھ دېگەندەك، مەسىلەن. بۇ يەردە بەئىد بىلەن ئىشارەت قىلىنىشى يېقىندىن، يېقىنقى نەرسىدىن. نېمە ئۈچۈن دېسە، ئۇ ئاشۇلارنىڭكى قايسى نامازنى ئۆز ۋاقتىدا ئادا قىلىپ، ئاللا يولىدا بۇ ئىنپاق قىلغانلار، شۇ ساھابە كىراملار. بۇلارنىڭكى مەرتىۋىسىنىڭ نەقەدەر ئۈستۈن ۋە ئۇلارنىڭ شۇ شەرىپىنىڭكى، شەرەپ ھەققىدىكى ئورنىنىڭكى نەقەدەر يىراق، يۇقىرى، يۈكسەك ئىكەنلىكىنى ئىشارەت قىلىپ، بۇ يەردە قانداق قىلىندى دېگەندە، بۇ يەردە ئىسمى ئىشارەت بەئىد بىلەن كەلتۈردى، ئۇلائىكە دەپ. ھەرگىز ھازا مانا دېيىلمىدى. يېقىنقى ئىشارەت قىلىنغان نەرسە ئىشارەت قىلىنمىدى. خوش. ئۇنىڭدىن باشقا، لەھۇم دەرەجاتۇن ئىندە رەببىھىم. ئەمما بۇ يەردە دەرەجاتنى ئىستىئارىلىندى. نېمىدىن؟ مەراتىبتىن. ئۇلار ئۈچۈن مەرتىۋىلەر بار. پەرۋەردىگارنىڭ ھۇزۇرىدا يۈكسەك، جەننەتتىچۇ يۈكسەك ئالىي مەرتىۋىلەر بار. بۇ يەردە لەھۇم دەرەجات، بۇ دەرەجاتنىچۇ ئاشۇ مەراتىبتىن ئىستىئارىلىندى-دە. مەرتىۋىدىن دەرىجىگە ئوخشىتىلدى. مەرتىۋىنى دەرىجىلەرگە. بۇنى ئىستىئارە تەسرىھىيە بار. چۈنكى مۇشەببەھۇن بىھ مەزكۇر بولغاچقا. ئېنىڭدىن باشقا، كەئەننەما يۇساقۇنە، كەئەننەما يۇساقۇنە ئىلەل مەۋتى ۋە ھۇم يەنزۇرۇن دېگەننىڭ ئۆزىدە ئىستىئارە تەمسىلىي بار. ئىستىئارە تەمسىلىي بۇمۇ ئىستىئارە بالاغەتكە ئائىت ئىستىئارىنىڭ تۈرىنىڭ بىرسى، ئىستىئارە تەمسىلىي دېگەن. بۇنى ئىستىئارە تەمسىلىينى ئىستىئارە مۇرەككەبە دەپمۇ ئاتىلىدۇ. بۇ ئىستىئارە تەمسىلىي دېگەن نېمە دېسە، بۇ ھېلىقى بىر تەركىباتتىن ئىبارەت. بۇنىچۇ ئۆزىنىڭ ئەسلى مەنىسىنىڭ غەيرىدە ئىشلىتىلىدىغان، بىردە بىر ئوخشىشتىن ئىبارەت مۇشۇ ئالاقىنىڭ جەھىتىدىن ئۆز مەنىسىنىڭ غەيرىدە باشقا بىر نەرسە ئىشلىتىلغان بىر تەركىبنىڭ ئۆزىنى ئىستىئارە تەمسىلىيە دەپ ئاتىلىدۇ. لېكىن ھەقىقىي ئۆز مەنىسىنى توسىدىغان بىر قەرىنىلەر بىللە بولسىلا-دە، مۇشۇنىڭ ئۆزىنى ئىستىئارە تەسرىھىيە، نېمە؟ ئىستىئارە تەمسىلىيە دەپ ئاتىلىدۇ. بۇنىڭدا ئىستىئارە تەمسىلىي بار. زات شەۋكە، ۋە تەۋەددۇنە ئەننە غەيرە زاتى شەۋكەتى. بۇنىڭدىچۇ، بۇ شەۋكىنى سىلاھ ئۈچۈن بۇنىڭدىچۇ ئىستىئارىلەندى. يەنى ۋە تەۋەددۇنە ئەننە غەيرە زاتى سىلاھى دېمەك دەيدۇ بۇ ئەسلى. سىلەر ياخشى كۆرىسىلەر، سىلەر سىلاھسىز، قورالسىز بولغان، يەنى كارۋاننى ياخشى كۆرىسىلەر دېگەندەك. شەۋكەدىن، بۇ شەۋكەنىڭ ئۆزىنى نېمىدىن؟ سىلاھتىن ئىستىئارىلەندى. چۈنكى بۇ شەۋكىدىمۇ، بۇ تىكەننىڭ ئۆزىدىمۇ، بىر قورالنىڭ، ياراقنىڭ ئۆزىدىمۇ بىر ئەزىيەت بار، بىر خىل شىددەت بار. ئادەمنىڭ بىر يېرىگە كىرىپ كەتسە، مەيلى تىكەن كىرسۇن، مەيلى قورال-ياراق قىلىچ ئۇ بۇ كەسسۇن، مەسىلەن، تېگىپ كەتسۇن، بىر قان چىقىرىدۇ، قانداق بىر تىكەن بىر نەرسە كىرىپ كەتسە، قان چىققاندەك، ياكى بىراز ئەزىيەت چەككەندەك ئەزىيىتى بېرىدۇ. ئىككىسىنىڭ ئارىسىدا شىددەت ۋە ھىددەت دېگەن بىر جامى بار، قاتتىقلىق ۋە كەسكىنلىك. مەيلى تىكەن بىلەن سىلاھ ئارىلىقىدا. مۇشۇ شىددەت ۋە ھىددەت دېگەن جامى بىلەن، مۇشۇ جامى بىلەن قانداق قىلىندى؟ بۇ شەۋكەنى سىلاھتىنچۇ ئىستىئارە ئېلىندى. ئىستىئارە بار. أن يحق الحق بۇنا جىناس ئىشتىقاق دەيدۇ، بۇنى جىق ئۆتۈپ كەتتى يۇقىرىدا. ويقطع دابر الكافرين دېگىنىڭ ئۆزىدە بۇ نېمە بار؟ بۇ ئۇلارنىڭكى، بۇ كىنايە بۇ. يەنە كاپىرنىڭ ئارقا سېپىنى كەسسۇن، كەينىنى كېسىۋەتسۇن دېگەنلىك، كاپىرلار ھالاك بولسۇن. ھالاك بولسۇن ئۈچۈن، كۇپۇر دۇنياسى باش كۆتۈرەلمىسۇن ئۈچۈن، ئەرەب يېرىم ئاراللىرىغا كۇپرى ۋە مۇشرىك دېگەن نەرسە ئىككىنچى قەد كۆتۈرەلمىسۇن، باش كۆتۈرەلمىسۇن. تا إلى يوم القيامة، قىيامەتكىچىلىك بۇ مەككە، مەدىنە، يەنە ھەرەمەين، بۇلارنىڭكى نىجىس ئاياقلىرىدىن پاك-پاكىز بولسۇن ئۈچۈن، بۇلار كىرەلمىسۇن ئۈچۈن. دېمەك، كاپىرلارنىڭكى ئارقا سېپىنى كېسىلسۇن ئۈچۈن. بۇ نېمىدىن؟ ئۇلارنى ھالاك قىلىش بىلەن تۈپ يىلتىزىنى قۇرۇتۇۋېتىشتىن بولغان بىر كىنايە. ويقطع دابر الكافرين. بۇنىڭدا كىنايە مەۋسۇپ، كىنايە ئەن سىفە، كىنايە ئەن نىسبە بولىدۇ. بۇ يەردە نېمە قىلىندى دېگەندە، بۇ يەردىچۇ كىنايە سۈپەت مەقسەت قىلىندى. مەۋسۇپ ئىرادە قىلىندى-دە بۇنىڭدا. سۈپەت زىكىر قىلىندى، مەۋسۇپ ئىرادە قىلىندى. خوش، بۇنىڭدا كىنايە بار. تامام، دەرسىمىزنىڭكى داۋامى كېيىنكى سەپتە بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.